اے درگت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ غلام نبی مری صاحب لائن ءِ سرا موجود ایں، جو کہ مرکزی راہشونی بی این پی ءِ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام بی بی۔ واجہ کہ شہباز شریف مزن وزیر وہدے کہ بلوچستان ءَ کئیت گڑا صوبہ ءِ جو سر وزیر ءَ آ مارا ظاہر کئیت ٹیلی ویژن ءِ سرا۔ شما اے وہد ءَ بلوچستان سرکار ءِ کمکی کاراں چہ مطمئن ئے؟ مسئلہ ایش ایں، مئے پارٹی ءِ روز پیش ءَ ہمے مئے موقف بوتہ۔ ما ہر وقت ءَ ہمے گوشگ لوٹاں کہ بلوچستان ءِ کہ حکومت است اناں، خاص کر ایدا یک باز مزنیں کہ سیلابے آتا، یک باز مزنیں کہ استیں فلڈے آتا، ٹوٹل بلوچستان متاثر ایں۔ اے پیش ءَ حکومت ءِ ذمہ داری جوڑ بوگ یا کہ اے پیش ءَ ہمے چیزے پیشگوئی بوتگ ءَ کہ اے مونسون کہ استیں ہمشانی ہما ہور ءِ امکانات زیادہ انتاں اور کہ استیں ایشی خاطرا بلوچستان ءَ باز کہ استیں ہمائی تیاری ءِ ضرورت ءَ، صف بندی ءِ ضرورت ءَ، بلے حکومت ءِ وقت کہ استیں اور انتظامیہ ہما صورت ءَ کہ استیں اے تمام چیز حکومت ءَ نظرانداز کنائینتگ اتاں، حکومت ءَ آئی ءَ اہمیت نہ داتا، انتظامیہ ءَ اہمیت نہ داتا، آئی وجہ ءَ باز یک کہ استیں مزنیں ادا مخلوق ءَ نقصانے بوتا۔ پدا صوبائی حکومت ءَ کہ ہما طریقہ متحرکیں یک کردارے ادا کنگی ءَ، یک رولے ادا کنگی ءَ، آ کردار و آ رول مثبتیں رول کہ استیں آ ہما پیمانہ نہ بوتا۔ پدا ہر وقتیا کہ مخلوق ءَ ہما فرسٹ ایڈ ءِ کہ ضرورت بوتا یا مدد ءِ ضرورت بوتا، ادا حکومتی مشینری یا حکومتی کہ استیں ہما چیز نہ رستگ اتاں۔ تو ایشی نتیجہ اے بوتا کہ ہمے خاطرا پدا ہما ہورانی رندا یک مزنیں نقصانے بوتا۔ تو اے ما اے گوشگ لوٹیں کہ صوبائی حکومت ءَ ہما کردارے کہ ادا کنگی ءَ، خاص کر کہ یک باز مزنیں یک آفتے آتا، یک مزنیں نقصانے بوتا، صوبائی حکومت ہما طریقہ وتی رول کردار ادا نہ کتا اور ہمائی نتیجہ بازیں نقصان اگر بر وقت کہ استیں اقدامات بوتگی اتاں تو شاید اے وڑ نہ بوت۔ تو اے حکومت ءَ ما گوشیں کہ وتی ہما کردار ہما صحیح اندازہ ہما نہ بنائے، صحیح اندازہ مری صاحب، جیسے کہ تو ایکسپٹ کنگ ءَ کہ ادا بازیں کوتاہی بوتگاں، گڑا شما بطور اتحادی جماعت شما اے ٹیم ءَ موجود اے، شمئے ذمہ واری نہیں کہ شما کال آؤٹ بہ دئے یا وزیر اعلیٰ ءَ جست بکنی کہ آ جواب دہ تو ہستے نا، گڑا شمئے چی ذمہ واری بننت اے وہد ءَ جب شما وت سیٹسفائی نہ ئے سرکار ءَ چی، بلوچستان سرکار ءَ چی؟ بی بی، گپ ایش ما صوبائی حکومت ءِ ما اتحادی نیاں، بازیں چیزانی وقتے چو حکومت ءِ مثبتیں کہ استیں اگر چیزے بھی ما سپورٹ کتا یا دومی چیزے کہ استیں ما بلوچستان حکومت ءِ حصہ نہ بوتگاں، ما اپوزیشن ءِ رول ءَ یک کردارے ما ادا کنگاں۔ ما ضرور ہر وقت ءَ کہ استیں ہمے چیز آتکگ اتاں، اے معاملہ کہ بوتگ اتاں، شما وت دیستہ ہمے دا مئے پارٹی ءَ اسمبلی ءِ فلور ءَ ما اے چیز ایر کنائینتگ اتاں کہ حکومت ءَ کہ استیں ہما طریقہ پریشر ڈیولپ کنائینتگ اتاں۔ مئے پارٹی ءِ حوالہ ءَ کہ استیں وقتاً فوقتاً ما وتی وڑا پارٹی مئے پریس کانفرنس بوتگ اتاں، مرکزی قیادت سنگتاں ہمے تمام چیزانی ہما کمزوری و نزوری و ہما ہر چیزے کہ استیں غفلت بوتگ اتاں، ہما تمام چیزانی ما نشاندہی کنائینتا۔ حکومت و ارباب اقتدار و اختیار ءَ ما ہر وقت ءَ ہمے گپ جنائینتگ اتاں کہ بلوچستان ءِ کہ استیں اے چی مسئلہ ءَ نا، نوں زلزلہ ءَ کہ بلوچستان ءِ مخلوق زیادہ متاثر ایں، تکلیفے بی، ایدا کرونا کہ بلوچستان ءِ مخلوق ہمے طریقہ تکلیف و بزگ و پریشان ایں، فلڈ ءَ کہ بلوچستان ءِ مخلوق بزگ ایں۔ اے ظاہر ہے ہما حکومتی پالیسی بوتگ اتاں، چاہے نی موجودہ صوبائی حکومت بی یا پیش ہرچ حکومت آتکگ اتاں، اے ہما حکومتیانی ہما پالیسی اتاں کہ ادا ہچ وڑیں سسٹم نے، نظام نے، پالیسی نے، ہچ وڑیں لائحہ عمل نے، آئی حکمت عملی نے، فیوچر پلاننگ نیست۔ ما ہر وقت ہمے حکومت ءِ چکا وتی موقف ایر کنائینتا، گپ جنائینتا، ہما سیاسی جمہوری پریشر ما وتی کسے ڈیولپ کنائینتا، چاہے آ پریس کانفرنس ءِ صورت ءَ بی، جلسہ جلوس ءِ صورت ءَ بی، اسمبلی فلور ءِ صورت ءَ بی، چاہے عوامی اجتماع ہر چیز ءِ صورت ءَ بی، ما حکومت ءَ ہر وقت ءَ ہمے عوام ءِ کہ ما جماعت شما گوشیں، پارٹی گوشیں، آں کہ یک رولے بی، ہر کردارے حکومت ءَ، بلے ما حکومت ءَ پیش ہم گوشتا، تننگا مئے حکومت ءَ ہمے ڈیمانڈ ءِ، مطالبہ ءِ، اے مزنیں نقصان ء۔ فوری طور حکومت کہ استیں اے معاملات ء یک سنجیدگی ء متحرکیں یک کردارے ادا کن۔ بلوچستان ء مخلوق پیش ء مختلفیں مسئلہ، مشکلات، تکلیفات چہ آناں کہ استیں پریشان انت۔ مری صاحب، داں دنیگتا اے 2 ماہ چہ برزی سیلاب اور اشی ء صورتحال ء دنیگتا ما اپوزیشن ء کوئی مردم نہ دیستگے کہ آ دیما بیت یا سوال بکنت کہ اے جو شمے یک فرینڈلی جو اپوزیشن ء آئی ء سبب مہلوک اے درو چیزاں سگگ ء۔ وہدے کہ یک اپوزیشنی موجود بی گڑا سوال بھی کاں، جواب بھی لوٹی۔ انو اودا مہلوک ء نمائندگان فلور ء توکا اول تو ظاہر نہ تی۔ دومی ہبر ما اے جست کنگ لوٹے کہ جو مردمانی نو ریہیبلیٹیشن ء واسطہ شما چی سمجھے کہ ہار واتک شو نی دیما مردمانی زند ء بحال کنگ ء واسطہ چی سرکار ء گامگیج زورگ لوٹی؟ بی بی، گپ ایش انت کہ ما ہما شمئے کہ یک سوال شما گوشتہ، فرینڈلی اپوزیشن ء مئے رول نہ بوتہ۔ ما وقتاً فوقتاً بلوچستان نیشنل پارٹی ء شمارا معلوم بوتہ، مئے سنگتاں ہمے بلوچستان اسمبلی ء حوالہ ء یا کہ استیں اسلام آباد ء پریس کانفرنس بوتگ اتاں، پارٹی پریزیڈنٹ کہ استیں سردار اختر جان مینگل صاحب ء وزیر اعظم ء لیٹر لکھتا، ہما چیزانی خاطر ء ہر سطح ء ما کہ استیں حکومت ء ہما نزوری، حکومت ء کہ استیں ہما تمام چیز، ہر چیز کہ است انت، آنی ما نشاندہی کو یک سیاسی جماعت ء حیثیت ء، بحیثیت ء کہ اپوزیشن ء اے بالکل نہ۔ نوں یک باز مزنیں اے سیلابے بوتا، فلڈے بوتا، اے یک کہ استیں ٹوٹل تئی سسٹم، نظام آ مفلوج بوتا ادا۔ تو ادا ظاہر ہے ہمے دوران اگر ما پدا ہم تقریباً مئے ہر چیزی بوتا، ما وتی سیاسی حوالہ، اخلاقی حوالہ کہ مئے ذمہ داری جوڑ بنتا، ما ہر وقت ہمے چیزانی مینشن کرتا، حکومت ء حوالہ ء بیان آتکگ اتاں، پارٹی پالیسی آتا، یک واضح لین کہ استیں مئے موجود بوت انت۔ اے بالکل تاثر ما کم از کم چے نہ کنی کہ یک فرینڈلی اپوزیشن ء چے کنگ ء۔ ظاہر ہے حکومت ء چینج بوتا، ہما فگرز آنی وتی پورا اتاں کہ ہمے جماعت ء، یعنی وتی جماعت ء۔ تو اودا ادروائز کہ استیں مئے ووٹ ء ایشاں ضرورت نہ بوتا، آ وتی ووٹانی بل بوتا آتا۔ لیکن ما ہر فورم ء ہمے گپ وتی ایر کرتگ۔ ایز اے جوان یک عملے اگر حکومت ء کاں بالکل ما آئی ء سپورٹ کناں۔ اگر یک جو صحیح عملے نبی بلوچستان ء حوالہ ہمے کہ استیں سٹینڈ چاہے مرکزی حکومت بی، صوبائی حکومت بی، ما واضح آں چیزانی کہ استیں ما مینشن ہم کناں، پروٹیسٹ ہرچی وتی طریقہ سیاسی، جمہوری، آئینی، قانونی، تو اے گپ ما جتگ اتاں۔ نوں دومی شمئے سوال ہمیش انت کہ فیوچرز ء کہ مزن یک فلڈ زیات کا، ما ہمے حکومت ء ڈیمانڈ ہم کو، صرف اے حکومت، اے صوبائی حکومت ایشی کہ استیں واسطہ ناکافی ہے، فیڈرل حکومت پس پرچے کہ ادا یعنی باز مزن مخلوق ء کہ استیں مردم شتگ اتاں، انفراسٹرکچر تئی مکمل ختم بوتا، ایگریکلچر تئی ختم بوتا، تئی لائیو اسٹاک ختم بوتا، تئی کہ استیں مالداری شعبہ ختم بوتا، مخلوقانی لوگ ہزارانی تعداد ء کہ استیں آ درٹتگ انتاں، مردم مرتگ انتاں، مردم کہ استیں تننگا آپانی اندرا شہار کہ استیں ہما کہ ما گوشنت ہما مخلوقانی لوگ و ہلک و ہما علاقہ آں ٹوٹلی تننگا ہم کہ استیں آ راہ کل بند اتاں۔ ایشی واسطہ ضرورت ایش نہ کہ اے باید نوں حکومت، صوبائی مرکزی حکومت، انٹرنیشنل کہ استیں ڈونرز است انت یا انٹرنیشنل کہ استیں ہرچی ادارہ کہ است انت، آ ہمیرگیں خاص کر ہمیرگیں فلڈانی حوالہ کار کنگا انت، فنڈز ایر کنگا انت، آہاں کہ استیں لیٹر بلکی بدا آ گوشی کہ آ بیات بلوچستان علاقہ کہ استیں ادا وزٹ کننت، باز دور درازیں علاقہ انت مخلوق ء۔ تو اے ضرورت ایش انت کہ ایشی واسطہ یک فیوچر یک پلاننگ ء جوڑ بیت۔ ادا نوں بازیں معاملات ہم بوتگ اتاں کہ 40 یعنی تقریباً مزید تک استیں چکر سالا ما پیش ء وتی وڑا نوں پدا ما مزید کہ استیں ما پیش کپتگ۔ ایشی خاطر باز یک مزنیں کہ استیں نہایتی سنجیدگی ء اور نہایتی کہ استیں یک جوانیں پروگرام ء ضرورت ہے، یک پالیسی ء ضرورت ہے، یک کہ استیں چے گوشنتی ہما میکانزم ء ضرورت ہے نا کہ آئی واسطہ کہ استیں ہمیں مخلوق درکپ بی اور فیوچر ء اگر خدا نخواستہ اے وڑ حکمت عملی نہ بوتگ اتاں، ادا اے معاملاتاں لینڈ مافیا بوتگ اتاں، ادا کہ استیں تئی چے گوشے، ادا کہ استیں بازیں دومی مافیا شامل بوتگ اتاں، ادا ہما کہ ڈیم جوڑ کنگ بوتگ اتاں، آنی ادا باز مزنیں کرپشن بوتگ اتاں، ڈیم پروشتگ اتاں، آنی خاطر اے باید تمام چیزانی کہ استیں یک باریک بینی ء ایشانی کہ استیں جائزہ گرگ بی، نقصاناتانی جائزہ گرگ بی، ایشانی سدباب کنگ بی، امکانات یہ ممکنہ بروکیں فیوچر ء کہ استیں چیزے کانت۔ تو ایشانی واسطہ ہم کہ استیں ایشی ضرورت ہے۔ ادروائز نوں تو کہ استیں مرشی بازیں علاقہ، چاہے کوئٹہ بی، چاہے دومی علاقہ بنت، اودا مخلوق ءَ کہ استیں ہما نالانی چکا یا کہ استیں ہما کورانی چکا یا مختلف ہندا مخلوقاں لوگ ٹاہینتگ اتاں، شہر ٹاہینتگ اتاں، اے غیر قانونی نا، اے دا کہ استیں تئی انتظامیہ اے چیز اجازت نہ دا، تئی آئین اے چیز اجازت نہ دا، تئی کہ استیں قانون و کورٹ اے چیز اجازت نہ اتاں۔ تو باید اے تمام چیزانی کہ استیں چے گرگ بنتا کہ اے اگر ایشاں پدا دوبارہ ختم مہ کنتا، خدا نخواستہ پدا یک چے یا پدا واپس ہمے ہورے بیتا یا دومی چیزے بیتا تو پدا معاملہ ہلے۔ تو ایشی خاطرہ مزید اے تمام چیزانی ضرورت ہیں کہ ایشانی واسطہ حکومت نہایت ہی سنجیدگی اور تمام ہرچی کہ اسٹیک ہولڈر ہستنتا ادا، آئی اندرا پولیٹیکل پارٹیز ہستنتا، آئی اندرا کہ ہستیں تئی سول سوسائٹی شامل ہیں، آئی اندرا تئی کہ ہستیں انٹرنیشنل ڈونرز کہ ہستنتا، آ شامل اتاں۔ تو سنجیدگی مطابق یک نہایت ہی یک کہ ہستیں شفاف ہیں، یک کہ ہستیں ہما طریقہ کار بکنتاں، متاثرین کہ ہستنتاں، آ باید ہما فنڈز ملنتاں، آنی لوگ ملنتاں، آنی واسطہ یک کہ ہستیں ہمیں طریقہ ء جوڑ کتاں۔ تننگا ہم حکومت ء ہما فیکٹ اینڈ فائنڈنگ گوشنتی یا کہ ہستیں ہما فگرز نیست نا۔ جی۔ ہچ کارے مردم گفتگ اتاں، تاں علاقہ زیادہ متاثر ہیں، تاں علاقہ چے ضرورت ہیں، چیزیں زیادہ ضرورت ہیں نا۔ تو ایشی واسطہ کہ ہستیں، تئی کہ چے ضرورت ہیں، تمام چیزانی کہ ہستیں، ہما اسٹڈی گوشے، ریسرچ ء ضرورت نا کہ اے تمام چیزانی روک تھام بہ بی فیوچر ء، تاکہ مردم کہ ہستیں ایرگیں واقعات ء بچنتاں اور مردم ء نو تننگا نو پدا آؤکیں وقت ء ظاہر ہے پدا مختلف نو بیماری ہم پیداگ انتاں، بیماری مردم چے ء بنتاں، جی۔ آپ نیست مردماں، مردمانی راہ بند انتاں، تو چو مردماں ریسکیو کنائینے نا۔ یک باز مزن ہے کہ ہستیں یک ادا اے واقعہ بوتا، ما نے گوشی کہ یعنی بلوچستان ء تاریخ ء تو گندے، تو ایشی خاطر ء نہایت ای سنجیدگی ضرورت ہے نا، حکومت وقت باید کہ ہستیں یک پلان ء، پالیسی ء، مینجمنٹ ء، صاف و شفاف طریقہ کہ ہستیں تمام چیزاں مخلوق ء دیما، اسٹیک ہولڈرز آنی دیما ایشا ایر کننتاں اور ہما حقداریں کہ مردم اتاں آ رسی اور ہما مردم کہ ملوث انتاں ہمیں تمام چیزانی اندرا، چاہے غیر قانونی آنی زمین وتی داتگ اتاں، لوگ ٹاہینتگ اتاں، ہما کہ بااثر مردم بوتگ اتاں، ڈیمز بوتگ اتاں، تمام چیزاں باید اے کلانی انکوائری بی تاکہ آئندہ کم از کم اے چیزانی کسے روک تھام بہ بی۔ پدا گڑا ما اے سمجھی کہ اے معاملہ ء کسے، جی۔ چیزے نہ چیزے روک تھام ممکن ہے، ادروائز اے آتفلٹ پدا خدا ناخواستہ مزید صرف ہما لفظاً یا ہما لفاظی بنیاد ء، کاغذی بنیاد ء بنت، تو باز مشکل نہ کسے۔ اے مری صاحب، شما نہ سمجھے جو 15 ڈیم ء چہ گیش بلوچستان ء پروشتگ ء، شنی واسطہ کمیٹی جوڑ کنگ لوٹی، پراپر انویسٹیگیشن کنگ لوٹی؟ چہ 15 ڈیم پروشگ یک کسانی گپی نہیں نا، زیادہ تر وہ ہمیں ڈیمانا نقصان داتا۔ بی بی، ما ہمیں گپ ترا گوشی نا کہ ایشی باید انکوائری بہ بی نا۔ اے انکوائری بہ بی، مزن انکوائری یا کمیٹی جوڑ کنگ ء شما لوٹ کت کنے دیمترا؟ ما بالکل، ما بالکل اے چیزانی ما روز اول آتا، مئے ڈیمانڈ ہمیں بوتا، ہمیں کہ ہستیں شمئے پروگرام ء توسط ء مئے ڈیمانڈ پالیسی پارٹی ء مشن ء کہ باید انکوائری بہ بی اور ایرگیں چیزانی کہ ہستیں سدباد بہ بی، ایشانی روک تھام بی۔ اے وڑیں اگر بی ہمے وڑا بوتگ اتاں تو خدا نخواستہ بازیں چیز تا شما گوشتن ما وت ہم دیستن ہمیدا۔ تو اے کہ ہستیں یعنی نہایت ہی یک کہ ہستیں انسان ء یا وتی راج ء، وتی علاقہ ء، قوم ء، مخلوق ء، وتی ملک ء خاطرا اے یک قسمے کہ ہستیں نہایت ہی گوشگاں نا، یعنی ہما وڑیں عمل ء کہ ایشی ء را مزید نقصان ء بی، بزاید حکومت ء وقت ء ذمہ داری ہمے جوڑ بی، کم از کم ایشی واسطہ ہما کمیٹی جوڑ کنتاں اور ایشی ء کہ ہستیں ہر کس کہ ہما محرکات انتاں، ہما ذمہ دار انتاں، ہر کس بہ بی، یعنی ہر کس تعلق بہ بی نا، اے کہ ہستیں ہما وڑا اے کہ ہستیں چے کننتاں۔ تو تننگا اگر انصاف ء بنیاد ء، انصاف و ایمانداری ء اور کہ ہستیں غیر جانبدارانہ انداز ء تمام چیزانی کہ ہستیں انکوائری مہ بی، تمام چیز کہ ہستیں متاثرہ مردم ء سر مہ بنتاں، تمام چیزانی واسطہ سنجیدگی، باریک بینی ء کہ ہستیں گوں ہما پالیسی، ہما لینز جوڑ نہ بی، تو اے باز مشکل ء من گوشاں گڑا کہ ہستیں اے وڑیں حالاتانی، واقعاتانی، تو اے ضروری ہے نا کہ کم از کم بلکہ تمام چیزاں نہایتی ہما آزادانہ، ہما گوشاں کہ ہستیں فری طریقہ ایشانی تمام چیز گندگ بنتاں، اے ہر چی کہ ہستیں ذمہ دار انتاں، ایشانی ہر کسے قصوروار انتاں، آ باید ہما عوامی کٹہرہ عدالت ء باید آ پیش بنتاں اور فیوچر ء کہ ہستیں ایرگیں شیانی کہ ہستیں باید روک تھام بہ بی، تاکہ مزید ما مخلوق ءَ وتی بلوچستان مری صاحب، فیوچر ءَ وا جو انٹرنیشنلی جو کلائمیٹ چینج ءِ بابت ءَ پٹ ءُ پول کناں، آیاں وا گوشتگ کہ دیمتر ءَ نوں قحط سالی بہ بیت۔ ہمیچو کہ ہور ءُ ہار بوتگ ءَ، ہمیچو دیمتر ءَ قحط سالی بی، انچو مئے کرا گڑا دیمتر ءَ غذائی قلت بھی پیدا بی۔ نوں اے بابت ءَ وا باید ایں کہ سرکار انیگ ءَ چی تیاری ءَ وتی سٹارٹ بہ کنت، وتی آستیناں بچڑائینی، تیاری بہ کن۔ نی پدا اے مہ بی کہ ما انتظار کنیں، اے بھی گوزی، مردم صبر ءُ اوپار کننت۔ چیا ادا صبر آزمائینگ بیگ ءَ بلوچستان ءِ مہلوک ءِ، اے وا صبر کن، نوں دیمتر ءَ شد ءُ گژنگ ءِ مردم آماچ بوگی والے آں۔ جی بی بی، ما چو کہ ترا پیش ءَ ہم گوشتا کہ ادا کہ استیں ریسپانسبلٹی، ذمہ داری کل ءَ زیادہ کہ استیں حکومت ءِ، سرکار ءِ، سرکار ءِ ریسپانسبلٹی ایں۔ حکومت ءِ آ کہ استیں آئی وتی ادارہ است انت، پی ڈی ایم اے گوشی، این ڈی ایم اے گوشی، آئی کہ استیں وتی سٹاف استیں، آئی وتی انتظامیہ استیں، آئی وتی بجٹ استیں، آئی واسطہ کہ استیں کروڑ ارب روپئی کہ استیں مختص انت۔ مخلوق ءِ کہ استیں ہما بجٹ ءَ اودا ایر انت، تو اے کہ استیں ہمانی ضرورت نہ پیش ءَ ہمے پیشگوئی بوتگ ءَ کہ دا مونسون ءِ کہ استیں ہما ہور بنت ءَ بلوچستان ءِ بازیں علاقہ ٹوٹلی کہ استیں ہمے رینج ءَ ہم است انت، لیکن ہما کہ استیں مئے ہمے ادارہ کہ است انت، آ ٹوٹلی کہ استیں بالکل آ نہایت آ کہ استیں آ ہما، یعنی ایزی گپتگ کہ ہچ نبی نیست فلانی۔ ظاہر ہے، تبدیل بیگ ءَ انت، ویدر بدل بوگ ءَ نا، بازیں چیز بدل بوگ ءَ انت، بازیں چیز کہ استیں، تو ادا کہ استیں ہما چیز ما ندیست کہ متحرک ہر وقت خدا نخواستہ اے سلسلہ شروع بوتگ انت۔ پدا دومی تو بل بلوچستان ءَ، ہمدا کوئٹہ ما نشتگ انت۔ ادا کوئٹہ اندر تئی سسٹم مفلوج بوت، تئی سسٹم ٹوٹل کہ استیں زمین بوس بوت ادا۔ ادا نیست، ہچ تری معلوم نہیں انتظامیہ کجا ہے نا، اے پی ڈی ایم اے کجا ہے نا، آ وسائل کجا انت۔ صرف یعنی خدا مزنیں کرپشن بیگ ءَ ادا، باز مزنیں کہ استیں ادا انسانیت ءِ ہما چی گوشنت ءَ بازیں چیز بوگ ءَ انت ادا۔ ایمانداری نے، مخلصی نے، مثلاً خدا نخواستہ ارگے چیز ہیں، لیکن دنیا اندر تو گندے آ پیش گوئی کنت، چکر سالاں پیش پدا ہما حکمت عملی ٹاہینی، آئی واسطہ روک تھام ٹاہینی، تمام چیزاں چے کنت، خدا نخواستہ کرے باز مزنیں مسئلہ نہ انت۔ تو ادا کہ استیں ہما چیزانی کہ استیں ہما طریقہ نہ بوتگ ات، آنی وجہ کہ استیں باز مزنیں نوں تو گوشگ ءَ ظاہر ہے بالکل بلوچستان پیش ہم خشک سالی، چکر وقت ءَ بلوچستان کہ استیں خشک سالی ءِ شکار روگ ءَ، آپ ءِ کہ استیں ہما زمین ءَ کہ استیں چیر، ہما زیر زمین ءَ آپ کہ استیں نہایتی باز ڈیپا شتگ ءَ۔ تو نوں پدا ڈیم نے، ڈیم پلاننگ نے، آپ کو رونتاں، آپ کجا رونتاں؟ نوں آپاں تا جوڑ کنے ڈیم، ڈیم ناقصیں ڈیم انتاں، اودا کرے مٹیریل تئی ناقصیں، اودا کہ استیں کرپشن ءِ زد نہ، اودا ٹوٹل کہ استیں پرسنٹیج و کمیشن ہمے چیز انتاں۔ تو اے وڑ کہ استیں ظاہر ہے اگر اے وڑیں پالیسی بنتاں تو اے تو گڑا خدا نخواستہ اے چیز داشت نہ کنے۔ تو ایشی واسطہ ضرورت اے چیز است نا کہ ہما ڈپارٹمنٹ انتاں، حکومت یعنی ادارہ کہ است انتاں، آ کم از کم کہ استیں روک تھام کننتاں، خشک سالی ءِ حوالہ ءَ، زلزلانی حوالہ ءَ یا دومی خدا نخواستہ ہمرگے وبا کاں، کرونا کاں تا، تمام چیز کاں تا۔ تو اے تمام چیز کاں تا، لیکن ایشی ءَ صرف یعنی یک گپے من ضرور گوشی کہ صرف بلوچستان پرچے ایشی چیے بی؟ ادا زلزلہ کئے بلوچستان ایشی چیا کئے تا، زدہ کئے سیلاب بلوچستان ءِ زدہ، تئی کرونا، تئی دومی وبا، تئی مسنگ پرسنز آنی مسئلہ ہیں، تئی دومی حالت، یعنی کم از کم کلانی لپیٹ کہ استیں ٹارگٹ بلوچستان ہے۔ آئی بنیادی وجہ ایش ہیں کہ بلوچستان ءَ ہما طریقہ حکومت ٹریٹ نہ کنگ ءَ، پدا ادا انتظامیہ کہ استیں دلچسپی نیست نا، ہر چیز دینتا، فنڈز یا بجٹ یا کہ استیں آئی واسطہ چے بنتا، آ ٹوٹل کہ استیں آ کرپشن ءِ چے بنتا۔ تو ایشی واسطہ ضرورت ہے کہ خدا نخواستہ اے بھی حالت کانتا۔ مرچی شما وت گندے کہ بلوچستان ءَ افراتفری گنا نی، ہما مردم راشن نہ ملگا، مردم ادا جنگا، مڑگا تا۔ اے تو اے حالات باز تیزی ءَ دیما روگا نا، باز تیزی ءَ دیما روتا اور پدا انتظامیہ حکومت کنٹرول ہم نہ تا۔ تو ایشی خاطر ضرورت صرف راشن نہیں نا، انو جو بجٹ یاتا بوتا، کھیتران صاحب جو بجٹ پیش کوتا بوتا، 6 ارب 60 کروڑ صرف دوا، یعنی دوا درمان فراہمی واسطہ ایر کنگ بوتگاں۔ بلے پدا بھی مردم گیسٹرو ءِ سبب ءَ مرگ ءَ آں، چیا کہ ڈرپ نیستاں، دوا نیستاں۔ اے و راشن اور اے چیز چلو سمجھ ءَ کائگ ءَ آں کہ اے امداد کائگ ءَ مردم ءَ نہ رسگ ءَ۔ دوا و درمان بھی نیست، یک باز مزنیں المیہ یے جو استے ودی بوتا بلوچستان ءَ۔ باز باز منتوار غلام نبی مری صاحب، بی این پی، تو مارا وہد داتے، بی این پی راشون مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا۔